اوئے ݙیکھ ہاں، کوئی ݙسدے؟ ہک آندا پئے۔ اچھا، آسی، آسی، آوݨ ݙے، آوݨ ݙے، آوݨ ݙے۔ لاہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے؟ خوش۔ کیا ہے بابا؟ پئے بھڑدے۔ اچھا، کیا نام ہے سی؟ عرفان۔ عرفان۔ اوئے عرفان، اوئے جمعہ، ݙیکھ ہاں اوئے کیا آہدی ٻیٹھی ہے۔ تیݙا پئے تیکوں طلاق ݙیوݨ دے چکر اچ ہے۔ ایندا حل ہے۔ ہاں، ایندے تے پیسے لڳسن۔ پیسے ݙیسو، نال دھنی تے تعویذ لکھݨا پوسی۔ ہاں، ایویں نہیں تھیندا سدھا۔ یا کم تھی ویسی، جیلے دھنی تے تعویذ لکھیج ڳیا تے کم پار ہن ٻیڑے۔ ہاں، توں ایویں کر، لڳی جو لے میݙا اے سدھا کو، میں آندا پیا اتھاں ٻیٹھے رات ہے۔ میں جل کے آندا پیا تعویذ لکھ دے۔ ہاں، توں جل۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، پیسے ݙیسیں؟ پیسے ݙیسیں، تعویذ دھنی تے لکھݨے، ݙسیسیں کہیں کوں نہ۔ ہاں، جے ݙسیسیں تے پچھے تعویذ نہیں لکھدا۔ بس ٹھیک ہے۔ کٹیندا نہ سی، میں کہ تیرے پچھوں ٻکری آلی کار ودا راہسی پھردا۔ ہاں، اے ٻبکݨ پیر دا تعویذ ہے، کوئی ایویں نہیں۔ جی ہاں، ٻبکݨ پیر جیندی دھنی تے تعویذ لکھے، اوکوں ولا ݙوجھے تعویذ دی ضرورت نہیں پئی۔ اے ٻبکݨ پیر دا تعویذ لکھیسی۔ او اے تعویذ دھنی تے لکھݨے، توں کنڈ تے ہتھ نہیں لاوݨ دی، پچھے کیویں تھیسی کم؟ تعویذ لکھیسی بابا، ایویں نہیں لکھیندا۔ ہاں۔ 10,000 روپیہ۔ پیسے چاسیں تے کم تھیسی۔ تعویذ دھنی تے لکھݨا پوسی، ایویں نہیں بݨدا کم۔ جی ہاں۔ حاجی پیر، اتھاں کیا کرݨا پیا؟ ملے ݙول ݙیہدے ہیں ترے، مطلب کیا کرݨا پیا؟ ہاں، ٻول۔ پریشانی تے کائنی۔ تعویذ دھنی تے لکھݨے۔ ہاں، او منحوس آ ڳئے، او۔ میں خاکہ ہک چھوٹا جیہا بݨایا، تہاکوں ٻہوں اچھا لڳا ہوسی۔ اور انشاءاللہ امید کافی ہے کہ ولا وی سارے خاکے مزید آسن۔ اے اساں انہیں ݙو نمبر پیریں واسطے بݨائن کہ جیڑھے نا خاص طور تے ݙو نمبری کریندن، عورتیں نال زیادتیاں کریندن۔ اے وی اساں ہک عوام کوں پیغام ݙیوݨ چاہسوں کہ اپݨے ٻالیں کوں، یعنی کہ عورتیں کوں خاص طور تے اپݨے کولوں محدود رکھو، اے ݙو نمبر پیریں کنے بچاؤ۔ اور سارے اے چینل چلدا پئے وے ݙاݙا رپورٹر یوٹیوب چینل، ایکوں سبسکرائب وی کریسو، گھنٹی دے بٹن کوں ضرور دبیسو، لازمی شیئر وی کریسو۔ انشاءاللہ اڳلی ویڈیو دے اُتے تہاکوں مزید اچھی ویڈیو اساں بݨا کے ݙیسوں۔ پاکستان زندہ باد۔